اللہ پاک ءِ دیانی تران۔ عن ابی ذر رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم فیما روی عن اللہ عز وجل ان قال، واجہ ابو ذر رضی اللہ عنہ گوشی، در نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا، اللہ پاک ءَ گوشتگ، یا عبادی انی حرمت الظلم علی نفسی وجعلته بینکم محرما فلا تظالموا۔ او منی بندہاں، من ظلم پہ وتا حرام کتگ، پہ شما ہم حرام کتا، شما ظلم مکنیت۔ یا عبادی کلکم ضال الا من ہدیتہ فاستہدونی اہدکم۔ او منی بندہاں، شما سجیں چہ راہا گار ات، پس من راہا پیش داراں، چہ من راستگا بلوٹ ات۔ یا عبادی کلکم جائعون الا من اطعمتہ فاستطعمونی اطعمکم۔ او منی بندہاں، شما سجیں شدیگ ات، من شمارا سیر کناں، چہ منا سیری بلوٹ ات، شمارا واریناں۔ یا عبادی کلکم عار الا من کسوتہ فاستکسونی اکسکم۔ او منی بندہاں، شما سجیں بے پچ ات، بس من پوشاک دیاں، چہ منا بلوٹ ات، من شمارا ستر کناں۔ یا عبادی انکم تخطئون باللیل والنہار وانا اغفر الذنوب جمیعا فاستغفرونی اغفر لکم۔ او بندہاں، شما شپ و روچ ردی کنیت و بس منا کہ سجیں گناہاں پہل کناں، چہ منا پہلی بلوٹ ات، من شمارا پہل کناں۔ یا عبادی انکم لن تبلغوا ضری فتضرونی ولن تبلغوا نفعی فتنفعونی۔ او منی بندہاں، شما منی نفع ءَ نہ رستگ ات کہ منا نفع بدیت، و شما منی تاوان ءَ نہ رستگ ات کہ منا تاوان بدیت۔ یا عبادی لو ان اولکم و آخرکم و انسکم و جنکم کانوا علی اتقی قلب رجل واحد منکم ما زاد ذلک فی ملکی شیئا۔ او منی بندہاں، اگاں شما سجیں اولی، گڈی، جن و انس نیکتریں مردم ءِ دل ءِ وڑا بہ بیت، اے گپا منی بادشاہی گیش نہ بی۔ یا عبادی لو ان اولکم و آخرکم و انسکم و جنکم کانوا علی افجر قلب رجل واحد ما نقص ذلک من ملکی شیئا۔ او منی بندہاں، او اگاں شما سجیں اولی، گڈی، جن و انس چو گنتریں مردمی ءِ دلا بہ بیت، منی بادشاہی ہچ کم نہ بی۔ یا عبادی لو ان اولکم و آخرکم و انسکم و جنکم قاموا فی صعید واحد فسألونی فاعطیت کل انسان مسألته ما نقص ذلک مما عندی الا کما ینقص المخیط اذا ادخل البحر۔ او منی بندہاں، شما سجیں اولیگ و گڈی، جن و انس یک میدانے ءَ مچ بہ بئے و سجیں وتی مراداں بلوٹ ات۔ من ہر کسی مراد ءَ دیاں، منی ہزانگ ہچ کم نہ بیت، کد سیچنی سرے ءَ کہ تو دریا ءَ جنئے و کشئے۔ یا عبادی انما ہی اعمالکم احصیہا لکم ثم اوفیکم ایاہا فمن وجد خیرا فلیحمد اللہ ومن وجد غیر ذلک فلا یلومن الا نفسہ۔ او منی بندہاں، اے شمئے جند ءِ عمل انت، من پہ شما ایرش کناں۔ اگاں شر انت، گڑا اللہ ءِ شکر و توسیپ ءَ بکنئے، اگاں شر نہ انت، گڑا بس وتا ملامت بکنئے۔ رواہ مسلم۔